یکے ماہ تو اللہ ءِ واسطہ قربان بکن، 11 ماہ تئی، یکے اللہ ءِ، اللہ ءِ توکا ہچ وڑا ڈنڈی مجن۔ اے ماہ بالکل تیار ببو۔ تراویح اگر ترارا 2 گھنٹہ لگی، پریشان مبو۔ یعنی تو اللہ ءِ کلام ءَ گوش دارگا ئے، اللہ ءِ قرآن ءَ گوش دارگا ئے۔ چی بھی اگر تو دم بو، تئی پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حدیث ءِ توکا موجود ایں، بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، واجہ ہمینچو عبادت کتا، یہاں تک کہ پاد مبارک گوات گتگ انت۔ پاد مبارک ورم بوتگ انت۔ من یک روچے بزگ بوت۔ من گو، یا رسول اللہ، اللہ قرآن ءِ توکا گوشی، تئی اگلا پچھلا درو گناہ معاف۔ تو معصوم ئے، ترا گناہ ءِ جند نیست، ترا خطا ءِ جند نیست، تو بخشا بخشایا ئے، ترا جست و پرس نیست۔ تو اینچو تئی واسطہ واضح آیت موجود ایں۔ ایشی چی باوجود تو تئی پاد مبارکاں چو گوات داتا۔ اینچو تو اوشتے؟ تو اللہ ءِ رسول ءَ چی جواب دات؟ او عائشہ، افلا اکون عبدا شکورا؟ تو نہ لوٹے کہ من یک شکر گزاریں بندے بہ بی؟ اللہ من اینچو احسانات، اینچو نعمت، اینچو انعام اللہ منا داتا، گڑا من شکر گزار مبی؟ تو منی عزیزی، نبی کریم صلی اللہ علیہ وسلم رمضان عبادت گپ نہیں، ہر شپ، ہر وقت، ہمیشہ دوام گوما، ہمیشہ اللہ رسول عادت مبارک ہم بوتا۔ منی تئی واسطہ یک ماہی کیت، ہمے یکیں ماہا بتچ کجا تیزتر انت، بتچ کجا کہ شالیمار تر انت، بتچ کجا کہ تیزگام انت، بتچ ہما مسجدا کہ جلدی کٹینیت۔ واللہ مروچی ما خوشاں کہ عشاء نماز گوں ترابی و وتراں 20 منٹ توکا ختم بہ بیت۔ ما رواں تعریف کناں، فلاں مسجدا چو جلدی نماز کٹیت، دمانا کٹیت۔ اوشی یار، مئے مسجدا و 1.5 گھنٹہ جاں، پدا اے الٹا آرا دل پروش کن، بیا نہ، مئے نیمگا بیا۔ 20 منٹ توکا تو فارغ ئے۔ یعنی ای پدا رنگ زوری۔ ای وتی مسجدا یلا دنت، کیت پدا ہمودا کہ اودا تیز وانگا ایں، الم تر کیف تیز وانی۔ نہ وانوک زاما چی وانت، نہ گوشداروک سمجھی کہ چی وانگ بوت۔ واللہ انچیں انچیں ویڈیو، اے ویڈیو اگر کافر بگندا چو مسلمان بنت۔ انچو نماز دیگائیں تراوی، واللہ کہ مردم سجدہ نہ رسگاں گو۔ آ پاد کہ مخلوق سجدہ، آ سجدہ مخلوق پاد آ، انچو یعنی نماز مذاق بنائیں تیل داتا۔ تو اللہ پاک شدید ناراض بیت۔ فویل للمصلین۔ اللہ پاک فرمائنگا ایں، ہلاکت، تباہی، بربادی انت ہما نمازیانی واسطہ، الذین هم عن صلاتهم ساہون، وتی نمازانی توکا بے خبر انت، نمازانی پرواداری نہ داننت، نمازارا گوں مسکرا مذاق اڑائیننت، نماز گوں مسکرا بازی کننت، نماز گوں بے خبری کننت، سستی کننت، دروشی توکا شامل انت۔ الذین هم یراءون، اے ہمے مردماں کہ بس پیش دارگ ءِ واسطہ نماز کننت۔ دنیا بزاں کہ ما تراوی جت، دنیا بزاں کہ ما چو تیزاں، دنیا بزاں کہ ما چو جلدی جلدی تراوی واناں، دنیا بزاں کہ مئے حال ایش انت۔ اللہ پاک فرمائنی، ورتل القرآن ترتیلا۔ قرآن ءَ گوں ترتیل ءَ بوان، قرآن ءَ گوں تجوید ءَ بوان، قرآن ءَ ٹہر ٹہر کر بوان، قرآن ءَ گوں مزہ ءِ گوما بوان، قرآن ءَ گوں فہم ءِ گوما بوان، گوں عقل ءِ گوما بوان، سمجھ کر بوان۔ قرآن ءَ را انچو بوان کہ ترا بھی مزہ بے، گوشداروک بھی لطف اندوز بہ باں۔ فرشتہ بھی بیاں تئی صفا تئی واسطہ دعائے خیر بکناں۔ حدیث توکا ایں کہ اللہ سک گوشداری ہما مردمارا کہ قرآن وش بوانیت۔ اللہ پاک بھی راضی، پوری جہان راضی۔ اگر تو قرآن وش وش بوانے، مروچی قرآن گوما منی تئی تعلقات پرشتا۔ حال ایشی کہ پوری سال من تو قرآن تلاوت نہ کناں، پوری سال قرآن بندیں، پوری سال موکی کدواں گتا، کم و خوف خدا بی، رمضان نوک پر بی، نو رو تو ہمیشہ را چھنڈی تو صفا کت، عادت کے تو کنے، کجا تو آئی ختم کنے؟ چیزے روچ پیشک آس و بند و کرم آپ و بند پدا ختم۔ چیزے روچ۔ نوک نوک بچار مسجد ءَ گیشتر مردم پدا کمتر بوان بنت۔ ہمینچو رمضان آخر بی بازار ءَ برو بچار، بازار پر بیت، بازار ءِ توکا رش لگیت، بلے مسجدانی توکا رش ختم بی۔ حالانکہ ختم بوگا ایں ماہ، تو باید گیشتر ہمدا ببے۔ رخصت بوگا انت، روگا انت، آخری روچ لیلۃ القدر مان انت، لیکن بازار پٹی۔